كم يمسيهم خبركم تخطاتلتين لومي ربع 31 جنبوت ساعة 9 مشت استدعوا زينا مسنادو حيزنا لكم قريبنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيترس منقص أرسل زينا بريزيدنت إسياس أفوركن بريزيدنت فلاديمير بوتين ناب ممعبال كلتاو ركبات زتيم مرحتي ايرلاند ريبابليك كوسوفو مونغوليان رئيس ممحدار فلسطين يوحنا مدختي سريدوم بمغنيات مبل 30 كلتن صنبلنا تمنت كفلتات منيستر مكلخال ناي حبار مزنقع مدف وديبان شبراو جلال الشباب بوتهادرو معسكر بزكايدو متكعتي بوحدو 17 سبات تقتيلهم أب بوركينا فاسو شبراوين جلتات بزكايدو متكعتي بوحدو 4 سبات تقتيلهم كيدان سيمين أتلانتيك نيتو مس روسيا بزواسن كوابيتات فنلاند وتهادرو الحدود يكايدالو بريزيدنت إسياس أفوركن بريزيدنت فلاديمير بوتين ناب بمعبال كلتاو ركبات زتيم وكالت منيستر زينا زلاخو صبصاب يسعب بريزيدنت إسياس أفوركن بريزيدنت فلاديمير بوتينن أما معبال كلتاو زمدنان حبراوا أقداسنتا بزلوهم قداياتن معباليتاتن زتيوم أبتلومي ساعة 4 فرقان دحر قطري أبيت منجست كرملين استخايد ركب بريزيدنت بوتين نبريزيدنت إسياسن مسؤستقو عزل أخن سلامتا دحر مغرب إذن فلما وقع وعودة بريزيدنت إسياس أفوركي أب فدريشن روسيا أما معبال زتان حيك للتأو زمدناتات عبي أستواز وخمز قبر صنع منتو قليسوم إيرترا مبل 30 كلتن عامت صنبلنا صنتا تبع للو زلاك النيات صنبل مبل 3 عامت ممسرات وقعو دبلوماسيا وزمدنا إيرتران روسيان ونكم زخونة زحبر بريزيدنت بوتين إذا زمدنا زي أمزجيبو بزلو قسقاسن معبالن حقوس مخانو أرديوم بريزيدنت بوتين أسعيبو فدريشن روسيا أبزمت صور حملة كالأي وعلى مرحة أفريقان روسيان كتأنجد تقرارب كم زلاب مجلاز نبريزيدنت إسياس أفوركي وقعو عدمي أغرب اللوم بريزيدنت إسياس أفورك بوغانو نستقبرلو عدمن دموقات قبابلان بممسقان دحر عودات منيستر قدات وصاي سرقا لافروف أب إيرتران نعو سعيبو لعلواي لأخ إيرترا أب روسيا زكايدو مبصحن أب مونغو إيرتران روسيان زمعبلينا ممخار مدرخ النحية لممتو مرآيانا معبلي زمتسك للتأو شركنتاو زمدنا خمزخوني أنا تسيرو انكو قطراو على ما وسرعات نعلمنا ناب حدقان عنوتني مرحة خمزلو زحبره بريزيدنت إسياس قبت تحيلتات نزفترو وزلو عنوت تغيسو سلطون على ما وسرعات كون مقبار روسيا مسدليت سلام فتحنا أهزاب تحبابيرا قبو ترأخ تتصاوت بمزخخار ازي مرجع زي كوني تاريخا وحلاف النتيو كبل أسمير اللوم أبتركب بوغان إيرترا منيستر قدات وصائي أتو عثمان صالح كوميشنر بحلن سبورتن أمباسادر زمد تخلن أمباسادر إيرترا أب روسيا أتو بيتروس أقاين بوغان روسيا دما تحقاقازي بريزيدنت نبوليس وصائي مستر يوري أوشاكوف صحاف زينا بريزيدنت مستر ديمتري بيسكوف مختل منيستر قدات وصائي مستر رودينكو أندرن كالوتن ترخيبهم نيروم باولوس نتاباي مستعزاز أبراهان محمد محمود موسان موسكو روسيا بريزيدنت ايرلاند ميكائيل دانييل هيجنس بريزيدنت ريبابليك كوسوفو فيوسا عثماني سادريو بريزيدنت مونغوليا كروروتشوك اوكهانان بريزيدنت رئيس ممحدار فلسطين محمد عباسن بمغنيات مبل 30 كلتن عامت صنبلنا صنت ناب حزبن منغستن إيرترا نا يوحنا ملختي سريدوم ثم راح تبسم حزبتاتو من منغستاتو من ناب السددو ملختي بريزيدنت إسياس أفوركي مولطعنا ني إيرتران حزبان دما راهوان بلصقنان تمنيم بريزيدنت فيوسا عثماني بتوساخي زمدناتات كوسوفون إيرتران نمعبالن حانات متحجاز متشو بايتان مفتارن بوغن هاغورو زلو دلونت أرغاقيتون كفلتات منيستر مكلخال مبل 30 كلتن صنبلنا صنت اب اسمرا قشت ناي حبار مزنقاع مدب وديبن اب غوسغاسن حبريتان منيستر مكلخال نزبصحنا زيناو صبصاب شامت ولده كارغوي
بمخنيات مبل 32 ጽምብል ናጽነት ክፍልታት ሚኒስትር ምክልኻል ኣብ ኣስመራ ቁሸት ናይ ሓባር ምዝንጋዕ መደብ ወዲበን ኣብቲ ትማሊ 30 ግንቦት ዝተኻየደ ጽምብል ኣዘዝቲ ስታፋት ሚኒስትር ምክልኻል ላዕለዎት ሓለፍቲ ህግደፍን ኣካላት መንግስትን ሓለፍቲ ሃገራዊ ድሕነትን ፖሊስን ጸጥታን ነበርቲ ምሕዳር ቁሸትን ተረኺቦም ነይሮም ጠቕላሊ ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ኣብ ዘስምዖ ቃል መበል 32 ዓመት ናጽነትና ህዝቢ ኤርትራ ኣብ ልዕሊኡ ዝተኣወጀ ኩናትን ዝተፋሕሰ እከይ ውጥናትን ኣበርዒኑ ኣብ ልምዓታዊ መልባት ኣቋሚቱሉ ኣብ ዘሎ እዋን ይበዓል ብምህላው ፍሉይ ከም ዝገብሮ ሓቢሩ ኩላህና ክንሳተፉን ክንከታተሉን ከም ዝጸናሕና መበል 32 ዓመት ናጽነትና ድሕሪቲ ጸላእትና ዝኣወጁልና ኩናትን እከይ ተግባርን ህዝቢ ኤርትራ ክተት ኢሉ ዝመኮቶን ዘፍሸሩን ትበዓል ብምህላዋ ብፍሉይነት ድምቕትን ክብርትን እያ ህዝቢ ኤርትራ ናጽነት ንምምጻእ ዘሕለፎ መስገደልን ዝኸፈሎ መስዋዕትን ኮንቱ ኮይኑ ከይተርፍ መዋቕራት መንግስቲ ማለት ኣቤተ ትምህርቲ መምህራን ሚኒስትርታት ሃገራዊ ማሕበራትን ሓለፍቲ ሰራዊትን ኣብ ምንቃሕን ምዕባልን መንእስያት ከይተሓለሉ ክነጥፉ ኣዘኻኺሮም እዛ ብኸቢድ ዋጋን መስዋዕትን ዝተረኸበት ናጽነትን ሃገርን እዚ ንነፍሰይ ጣዕመኒ ኸይበለ ክንደይ ጀጋኑ መንእስያት ኣቦታትን ኣዴታትን ኣብ በረኻታትን ኣብ ኣብያተ ማእሰርቲ ጸላእትናን ህይወቶም ዝኸፈሉሉ ዕላማ ኮንቱ ኮይኑ ከይተርፍ ታሪኽና ናብ መንእስያትና ከነሰጋግሮ ንምዝኽኻር እዩ እቲ መደብ ጉጅለ ባህል ዋልታ ብዘቕረበቶ ባህላውን ስነ ጥበባውን መሰናድኦታት ደሚቑ ነይሩ ሓይሊ ኣየር ኤርትራ ኣብ ባጽዕን ኣስመራን ጽምብል ናጽነትን መዓልቲ ሓይሊ ኣየር ናብዒሉ ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤልን ወኪል ኤሪና ደምሳስ ጸጋይን ብመልክዕ ጸብጻብ ነዘዳለዎ ትሕዝቶ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ሓይሊ ኣየር ኤርትራ ትማሊ 30 ግንቦት ኣብ ባጽዕን ኣስመራን መበል 32 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራን መዓልቲ ሓይሊ ኣየርን ኣብዒሉ ኣብ መደበር ሓይሊ ኣየር ፈንቅል ባጽዕ ኣብ ዝተኻየደ ጽምብል ዋና ኣዛዚ ሓይሊ ኣየር ሜጀር ጀነራል ተኽላይ ሃብተ ስላሴ ሓለቓ ስታፍ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኮሎኔል መልኣከ ተኽለማርያም ጸሓፊ ህግደፍ ኣቶ ረዘና ኣዶናይ ኣቦ ወንበር ባይቶ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ኢብራሂም ዓሊ ሸኽ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ዕዱማት ኣጋይሽን ተረኺቦም ነይሮም ኣብ ኣስመራ ኣባላት ሓይሊ ኣየር ኤርትራ ብዘካየዶ ተመሳሳሊ ጽምብል ድማ ኣዛዚ መደበር ሓይሊ ኣየር ኣስመራ ካፒተን ዮናስ ወልዳይ ንጽምብሎ ዘለና ድርብ በዓል ነቲ ኣንጻር ሃገርና ዝተኻየደ ዘይዕርፍ ተንኰላት ኣዳኺምና ንፈጣን ልምዓታዊ ገስጋስ ኣብ ንበጋገሰሉ ዘለና እዋን ይበዓል በምህላው ፍሉይነት ከም ዘለዎ ጠቒሱ ኩሉ ኣባል ሓይሊ ኣየር ብፍላይ ወረስቲ መንእስያት ንቕሓቶምን ትኩርነቶምን ብምብራኽ መድረኻዊ ሓላፍነቶም ክዋጽኡ ኣዘኻኺሩ ንመዓልቲ ሓይሊ ኣየር ኣመልኪቱ ድማ ኣባላት ሓይሊ ኣየር ኤርትራ ኣብ ምውሓስ ግዝኣታዊ ሓድነት ኣየር ምድርን ባሕርን ሃገርና ብልዑል ሞያዊ ብቕዓት ወተሃደራዊ ዲሲፕሊንን ንቕሓትን ክሰርሑ ድልዋት ምህላዎም ኣረጋጊጹ ነዚ ዕለት ኣብ ንጽምብለሉ ኣጋጣሚ ኩሉ እቲ ንስለ ናጽነትናን ልኡላውነትናን ዝኸፈልናዮ መሪር ዋጋ እውን እናዘከርና እዩ ስለዚ እምበኣር ብኸቢድ ዋጋ ዝተረኽበት ሃገር ብልጽግትን ሕፍርትን ምግባራ ሕድር ናይቶም ንዘብቅዑና ጀጋኑ ሰማዕታት ስለ ዝኾነ ኩሉ ኣባል ሓይሊ ኣየር ብፍላይ ከዓ እቶም ወረስቲ መንእስያት እዋን ዝጠልቦ መድረኻዊ ሓላፍነትኩም ክትዋፅኡን ንቕሓትኩምን ትኩርነትኩምን ክትሕይሉን በዚ ኣጋጣሚ ከዘኻኽረኩም ፈቱ ዝኸበርኩምን ዝኸበርክንን ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ እዚ መዓልቲ ሓይሊ ኣየር እውን ስለ ዝኾነ ንኩሎም ኣባላት ሓይሊ ኣየር የውሃና እንዳበልኩ ሎሚ እውን ከም ትማሊ ልዑል ሞያዊ ብቕዓትን ወተሃደራዊ ዲስፕሊን ወኒና ግዝኣታዊ ሓድነት ምድርናን ባሕርናን ኣየርና ምውሓስ ብንቕሓት ክንሰርሕ ምዃንና ከረጋግፀልኩም ፈቱ ኣብ ባጽዕን ኣስመራን ዝተኻየደ ጽምብል ናጽነትን መዓልቲ ሓይሊ ኣየርን ብዝተፈላለዩ ስነ ጥበባዊ መሰናዶታት ደሚቑ ነይሩ ጽምብል መበል 32 ዓመት በዓል ናጽነት ኤርትራ ኣብ ከተማታት ኬንያ ኢጣልያ ጀርመን ኣሜሪካን ሃገራት ደቡባዊ ዞባ ኣፍሪካን ብድምቀት ተባዒሉ ከካቦቱ ዝበጽሐና ትሕዝቶ ብመልክዕ ጸብጻብ ተዳልዩሎ ፍርቱና ዓንዶም ከተቕርበያ
ጽምብል መበል 32 ዓመት በዓልና ጽነት ቅያስጡ መስርዕ ብዝብል ቴማ ኣብ ከተማታት ኬንያ፣ ኢጣልያ፣ ጀርመን፣ ኣሜሪካን ሃገራት ደቡባዊ ዞባ ኣፍሪቃን ብድምቀት ተባዒሉ ኣብ ኬንያ ብ28 ጉንበት ኣብ ዝተኻየደ ጽምብል ኤርትራውያን ተቐማጦ ናይሮቢ ዲፕሎማሲያዊ ማሕበረሰብ ኬንያን መሓዙትን ፈተውትን ኤርትራ ዝተሳተፍዎ ጽምብል ኣምባሳደር ኤርትራ ኣብ ኬንያ ኣቶ በየነ ርእሶም ኣብ ዘስምዖ ምህደረን ኣብ ቀረባ እዋን ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ኬንያ ዝገበሩ ዑደት ብምጥቃስ ዝምድና ኤርትራን ኬንያን ደረጃኡ ንምብራኽ ክድፋኣሉ ምዃኑ ኣረጋጊጹ ኣብቲ ጽምብል ናይ ክብሪ ዕዱም ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኬንያ ዋና ጸሓፊ ዶክተር ኮሪር ሲንጎዩ ብወገኑ ኣብ ዘስምዖ ቃል ኤርትራ ኣብ ኢጋድ ኣባልነታ ክትሕድሶ ምውሳና ብምሙጋስ ኤርትራ ተሳትፎ ኣብ ዞባዊ ሰላምን ምርግጋእን ክዓዝዝ ብምጽዋዕ መኽፋት ኤምባሲ ኬንያ ኣብ ኤርትራ ኣብ ሓፂር ግዜ ክትግበር ምዃኑ ሓቢሩ ኣብ ኢጣልያ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ከተማታት ሚላኖ፣ ቦሎኛ፣ አብሩዞ ፈረንሳይን ጄኖዋን ኣብ ዝተኻየደ ጽምብል ድማ ኣምባሳደር ፍስሐ ጼም ጴጥሮስ ኣብ ከተማ ሚላኖ ኣብ ዘስምዖ መደረ ንኹሉ ዝሓለፍናዮ መድረኻት ሰጊርና ኣብ ርሁብ ደረጃ ከም ዝበጽሕናን ኩሉ መጻኢ መኸተና ድማ ሃገርና ንምልማዕን መነባብሮ ህዝብና ንምምሕያሽን ምዃኑ ኣብርዮም ኣብቲ ጽምብል ዝተሳተፉ መሓዙት ኤርትራ ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ድማ ናይ ደገፍ መልእኽቶም ኣመሓላሊፎም ኣብ ሃገራት ዞባ ደቡባዊ ኣፍሪቃ ዛምቢያ ዚምባብዌ ቦትስዋና ደቡብ ኣፍሪቃን ሌሴቶን ዝነብሩ ኤርትራውያን ውን ጽምብል ናጽነት ብዝማዕረገ ኣገባብ ክጽምብልዎ ከለዉ ኣምባሳደር ኤርትራ ኣብ ደቡብ ኣፍሪቃን ሃገራት ዞባ ደቡባዊ ኣፍሪቃን ኣቶ ሳልሕ ዑመር ዓብዱ ንጽምብል ናጽነት ኣመልኪቱ መደረ ኣስሚዑ ኣብ ከተማ ማንሃይምን ካልኦት ከተማታትን ጀርመን ከምኡውን ነበርቲ ከተማታት ኮሎምቦስን ኦሃዮን ሰሜን ኣሜሪካ ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ብድምቀት ከም ዘብዓሉ ከካቦቱ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ እቲ ዝተኻየደ ጽምብላት ብዝተፈላለየ መሳነዶታት ደሚቑ ነይሩ ሚኒስትር ሕርሻ ሕማም ኒውካስል ኣብ ደርሁ ሕማም ጉልሓይ መሰል ድማ ኣብ ጠለበጊዕ ንምክልኻል ክልተ ዓይነት ክታበት እንስሳ ከም ዘፍረየ ገሊጹ ህዝባዊ ርክባት ናይቲ ሚኒስትሪ ዝለኣኾ ትሕዝቶ ብመልክዕ ጸብጻብ ተዳሊሎ ሳምራዊት ሊብዮ ከተቕርቦ እያ ሚኒስትሪ ሕርሻ ኣብ ኣስመራ ቪላጆ ዝርከብ ሃገራዊ ላቦራቶሪ ጥዕና እንስሳን በቕልን ናይ ሕማም ደርሁ ኒውካስልን ሕማም ጉልሓይ መሰል ጠለበጊዕን ክታበት ከም ዘፍረየ ገሊጹ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዳይሬክተር ሃገራዊ ላቦራቶሪ ጥዕና እንስሳን በቕልን ኣቶ ኤፍሬም ገብረ መስቀል ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ሃገርና ሕማም ኒውካስል ኣብ ደርሁ ሕማም ጉልሓይ መሰል ጠለበጊዕ ኣብ ጠለበጊዕ እቶም ብቐዳምነት ዝስርዑ ሕማማት ብምዃኖም ኣብ ዝሓለፈ ዓመታት እቲ ካብ ደገ ተዓዲጉ ዝኣቱ ዝነበረ ክታበት እንስሳ ዝበዝሕ ናይዞም ክልተ ሕማማት ምንባሩ ጠቒሱ ብፍሉይ ኣተኩሮ ብምግባር እቲ ክታበት ክፈሪ ከም ዝኽኣለ ኣነጺሩ ዝበዝሕ ክታበት ንእትዎ ናብ ዓድና ካብ ደገ ዓዲግና እነዚኦም ክልተ ሕማማት ስለዚህ ካብ ዓዲካ ተምጾም ኣቢልካውን ክህልው ዝምረጽ እቲ ክታበት ንሕና ከነፍርዮም ቀዳምነት ተዋሂብዎ እቲ ካልኣይ ነገር ብፍላይ ናይ ኒውካስል ንብሎ ዘለና ሚኒስትሪ ሕርሻ መደባት ኣለዎ ኩሉ ሓረስታይ ደርሁ ክውንን ኣለዎ ዝብል ከም መትከል ሰርሓሉ ዘሎ እዋናዊ ጭርሖ እዩ ድሕሪ ደርሁ ክህልዎ ኮይነን ከዓ ከምዝኣምሰለ ሕማማት ብፍላይ እዚ ኒውካስል ንብሎ ዘለና ተላባዒ መከላኸሊ ክረክብ ኣለዎ ስለዚ ንሱን ብቐሊል ኣብ ቀረባ ንሓረስታይ ከተቕርበሉ መታን እዚ ክታበት ዝብል ቀዳምነት ተዋሂብዎ እዞም ክታበታት ኣብ ውሽጢ ሃገርና ክነፍርዮም ምኽኣልና ናይ ወጻኢ ሸርፊ ኣብ ምቑጣብ መስርሕ ዕድግን መጓዓዝያን ኣብ ምውጋድ ከምኡውን ዓቕሚ ኪላታት መንእሰያት ኣብ ምዕባይ ብልጫ ከም ዘለዎ ኣረድዩ ክታበት ክትዕድግ ከለኻ መጀመርያ ናይ ወጻኢ ሸርፊ ከተውሕስ ኣለካ ዝሓዝካዮ ወጻኢ ሸርፊ ሒዝካ እውን ንዕድጊ ክትከድ ከለኻ እዚ ክታበት ብዙሕ ግዜ ፈሪኡ ድልው ኮይኑ ኣይፀንሓካን እዩ ስለዚ ወይ ከፍሪልካ ክትፅበ ኢኻ ምስኡ ዝኸይድ እውን መስርሓት ኣለዎ ዝተፈላለዩ መስርሕ መደናበይ ዝኾኑ መስርሕ በዚ መንፅር ከዓ እንድሕር ክንድጉድጓይ ኣጋጢሙ ምስቲ ሕማማት ኣብ ሃገርካ ዘሎ ተላቢዑ ኣብ ዝገደደ ናይ ሕማም ልባዕን ናይ ፀወጠን እውን ስለ ዝፈጥረልካ ኣቢልካ ምዝህሉ ካብ ዝታት ትድሕን ማለት እዩ እቲ ዝፈረየ ክታበት ፈለማ ኣብ ውሽጢ ሃገራዊ ላቦራቶሪ ጥዕና እንስሳን በቕልን ክፍሊ ኣገልግሎት ሕግታትን ቁፅፅርን ናይቲ ሚኒስትሪ ኣብ መወዳእታ ድማ ወከልቲ ቁምሶታት ናብ ናይ ሙሉእ ኣፍሪቃ ክታበት ምፍራይን ብቕዓትን ክምርመር ብዓለማዊ ውድብ ምግብን ሕርሻን ዓለማዊ ውድብ ጥዕና እንስሳን ዝተመዘዘ ትካል ኣፍሪቃዊ ሕብረት ኣዩፓንቫክ ተመርሚሩ ብቕዓቱ ከም ዝተረጋገፀ ሓቢሩ ተጠሪ ዘሎ ዕቑር ሓይሊ ዝኽንብል ከለና እንታይ ተተሃኒፁ ዘሎ ላቦራቶሪ ምስ ኩሉ ተዋዲዱ ዘሎ ኣብ ውሽጡ ዘሎ መሳለጥያታት ብምሉኡ ንኻልእ መዓላ ነዚ ንብሎ ዘለና ክልተ ዓይነት ክታበት ጥራሕ ደይኮነ
نخالق تمساسات خطابوتون كوعل سلازخيل زي دروته تريزولو على عبد صقاي مالتي አቶ ኤፍሬም አሞዳታ ሀገራዊ ላቦራቶሪ ጥዕና እንስሳን ቦቕልን ኣብ መጻውን ንነድሪ ጉርጉማ ደርሁን ሕማም ፍሮማይ ጤለቤግዕን ዘገልግሉ ክልተ ክታበታት ንምፍራይ ይሰርሕ ከም ዘሎ ብምሕባር ነተራ ኪላታት መንእስያት ሞጊሱ እቲ ላቦራቶሪ ንዝበጽሕዎ ዘሎ ደረጃ ንኽበጽሕ ኣበርክቶን ዝገበሩ ኩሎም ኣካላት መንግስትን መሻርክትን ድማ ኣመስኪኑ ኣብ መስርሕ ምፍራይ ክታበትን ምርጋጽ ብቕዓትን ካብ ዝተሳተፉ ኪላታት መንእስያት ኣስማይ ተኽለን ኣማኑኤል መብራህቶም ብወገኖም ነቲ ክታበት ንምፍራይ ልዑል ጥንቃቐ ዝሓትትን ኣዝዩ ኣህላኽ ምንባሩ ጠቒሶም ኣብ ሃገርና ድሕሪ ናጽነት ንፈለማ እዋን ምፍራይም ዕጋበት ከም ዝተሰምዖም ገሊጾም هاجراو لابراتوري ጥዕናን እንስሳ ቦቕልን ኣብ እዋን መግዛእቲ ጣልያን 1903 ዝተመስረተ ኮይኑ ክሳብ 1972 ልዕሊ 10 ዝተፈላለዩ ዓይነታት ክታበት ከም ዘፍረየ ካብ 1973 ክሳብ 1991 ኣብ ዝነበረ ግዜ ግን ብምኽንያት ዝነበረ መግዛእትን ከቢድ ኩናትን እቲ ትካል ኣገልግሎቱ ኣቋሪጹ ጸኒሑ ድሕሪ ናጽነት መንግስቲ ኤርትራ ነዚ ላቦራቶሪ ልዑል ቆላሕታ ብምሃብ ከቢድ ወጻኢ ብምግባር ምስ ዝተፈላለዩ መሻርክቲ ብምትሕጋዝ ብሓድሽ መልክዕ ብምህናጽ ክልተ ዓይነት ክታበት ከፍሪ በቂዑ خبركم تعطات حرزها حتصار مسجاجريت هاجراو زيناتات شبراو جلال شباب مع 30 جنبوت بالعلو وتادرو معسكر سرايت منجست بزكايدو متكعتي سباو كسارة كم زورة تقالحون بتأساس 300 كيلومتر كاب كتم مواد شارحيقا بتركب كتم مساقاوة بالعلو استودو كون معسكر سرايت منجست استفدت أمام متكعتي بوحد 10 شوعات أبلات سرايت منجستي كم تقاتلو تقاليتون نتي متكعتي كاب زفت صمع عتقات أبلاتي شبراو جل 10 تغلتا كم تقاتلو زتقاسو سمزيت ستا سوماليا حيلو كالوت كم زقاسولو حبيرم أبي زحالفة سالستون على الشباب أستات 230 كيلومتر نشانه الدوبة ومعرب كاب كتم مقادشو عب العلي تدكي نزركب معسكر عبالات عقب سلام سراويت حورات عقرات زقون وتادرات أوغاندا متكعت مفتسامو تسابتي تقصون سرايت سومال مس أبتا هاجر عسكر زركب عقب سلام سرايت بمتحبار نتي شبراو جلن مدمساس زكايدو متكعتا تحيلو كم زليو زقلات أب بوركينا فاسو شبراوين جلتات بزكايدو متكعتي بوحدو 4 سبات كم تقاتلون حيالو كالوت كم زقاسول انتقالحون اتي أب معربا وشنغتا هاجر استفدسمن نايدي بيا متكعتي نقاف لاي سراويت هاجر حيزن زنبرات درعات مكاين علامات زقبر منبارو زانت صارو سمزز اتا بوركينا فاسو بستقايد من لوات توصي كاب زتقاتلو لعلي فرق عتقات شبراوين مخانم قليتم زي حدش قجت بزفترات اتا وسقات اشحات نبرتي كبابي كم تمزابولو دما تحبيرون منجست بوركينا فاسو نوتم اللعلي 400 تاويت كابتا هاجر تقاطات إيرام زركبو مسا القاعدان داعشين متسار زلو معتقات المدمساس زكايدو زلو متانا سفيح سرحيت زاقيت عن صبر عاوت كم زي تقانات صفاي زحبر منجست بوركينا فاسو نقطر عتقات سيفيل سرحتنياتات ناب 100 شهكب بمبال نتي انصار شبراوين جلتات زكايدو زلو سرحيت كم زحيلو افليتو زلو كاب 2015 عتق الشبراوين بزكايدو متكعتات أستاد 10 حسابات كم تقاتلون أما يتاشحات كم تمزاولون صبصبات يعبرون كيدان سمين أتلانتيك نيتو مس روسيا بزواسن كبابيتات فنلاند كاب لومي 30 حدن قنبت جميرو سفيح وتادراو المديا كايد كم زل تقاليحون أبزي أبالات سراويت النروي بريطانيا أمريكان نتي كيدان متنبار حتى تقريبا نايزلا شوادن ساتفو زلو لممد أستاذ شوعات تشحاقار سراويت أهدوتات ميكانايزد لعلميتن 50 وتادراو نفرتن يساتفو كم زلو تقاليتون إذي نيتو أبزي زبا قدمو كاب زكايدو تمساسال لمدات زعابي مخان زانت سر نيتو بقاندو نفينلاند كغتما كاب زغل تتاو سقات نمكلخال نيتو نزلو دلونت نمدرع زعلم مخاني حبيرون إذا نيتو مس روسيا عب زداو كابيتات فنلاند زكايدو زلو المد كاب روسيا تمتاتاني ملسا جبريك وهابو مخانيوم مستي زوا قربت زلوم تنتن تزغلصون فنلاند عب زحلف ورح ميازيا ني كيدان سيمين أتلانتيك نيتو متصنبار يفلت متصنبار فنلاند أكال نايتي نيتو روسيا مخردان زكايدو موسواس مخانو زغلص منجست روسيا تصتان دولارات نهاغورن موحاس مثل فنلاند ناب زداو كابيتات توسخت أهودتات أصوارن كم زوافري حبير زلو بس دما زي نيتو زكايدو لمد عب منغوت كيدانن روسيان زلو متفنان زغادد مخانيوم مستزوبا قربت زلوم زغلصون
سمين كوريا بوشطاوى عقما زمعبلتا من شف ساتلايت روكيت لوم 31 قنبت ابز تخايد لا فتنه ابز تتلم لا رحقات كتبصح بزي مخالات حماشيشا اب ما يوز غزات هاجر كم زوادقه تقالحم اتا روكيت بزغطما تكنيكاو صقمات ابز تتلم لا رحقات كتبصح بزي مخالا وريقا كم تحمششت زتقسم منغست سمين كوريا زحزن كون تخونه نتوسخ سراح كم زدرخ غليصون تاروكيت اب سلايو نطفتات تاغلغل ساتلايتات اب ملاخ كم تاغلغلي خغلت صنيحو مونچ افتا روكيت اب دوب كوريان جابانن بزفترو سغات ناي متنققتا اواج كم تاوجه يزغلت امريكان مشارقتا هاغرات اسيان زكايدو زلو وتادراو منقسقاس نكونتات حوس دسيت كوريا مديسو زخر مخانو تغلت سمين كوريا لالاونتا نمحاس نيكليساو فتنا كتكايد كم تخيليا تتنقق وتادرايت نفاريت تشاينا ببحر دوب تشاينا تنقساس زنبرت وتادرايت نفاريت امريكا بحدغنيا قربت كم توغازتن حدغا زقالع مناوراتات كم زكايدتن بيت صحفت مكلخال امريكا مالت بينتاغون كسيسون بينتاغون تمالي 30 قنبت بزوص مغلصي ازي بزا وتادرايت نفاريت تشاينا توسد سغمتي نحدغان زيتدلي متفنانن زقالع مخاني غليصون انتقنا لعلوت سمز تشاينا وتادرايت نفاريت امريكا ناب كل اير تشاينا دحر مصقعان ناي مسغاغا سغمتي كم توسديم حبيرم وتادراي نفرت امريكان تشاينان اب كل اير بحر دوب تشاينا اب كم زبله متفنان كاتوا حدش تريو كم زي كونه صبصبات يطقسون امريكا اب غداي بحر دوب تشاينا تكايدو متتاو كتقوارصيا تشاينا بترغاغامي كتصو صنيحا زي خبركم تعطاتلتي زينان مفصام ارساتو بريزيدنت إساياس أفوركن بريزيدنت فلاديمير بوتين بمعبال كلتاو ركبات زتيوم مرحتي ايرلاند ريبابليك كوسوفو مونغوليان رسم محدار فلسطين يوحنا ملخت سديدوم بمخنيات مبل 30 كلتن صنبلنا صنت كفلتات مينستر مكلخال ناي حبار مزنقع مدب وديبن شبراو جلال الشباب بوتادرو معسكر بزكايدو متكعتي بوحد 17 سبات قتيلهم عبد بوركينا فاسو شبراو جلتات بزكايدو متكعتي بوحد 4 سبات قتيلهم كيدان سمين أتلانتيك نيتو مس روسيا بزواسن كبابيتات فنلاند وتادراو لممد يكايد الله زي خبركم تعطلتي زينا تفتيمو مسترف مدواتنا سلام